السلام عليڪم ناظرين ناظرين اڄ جي هن ويڊيو ۾ اسان ڳالهه ڪنداسين ڏاڍن جي ڏيهه جي ڊرامي جي ٽين قسط جي باري ۾ ته ان قسط ۾ ڇا ٿيڻ وارو آهي ان قسط ۾ ڇا ٿيندو ته جيئن ته ان ٽين قسط ۾ مراد راڻي کي اغوا ڪري هليو ويو آهي ۽ هو ان کان پوء مراد جي گهر جي پويان تان ڏسي سگهو ٿا ته ان تي آيا آهن ان تي چڙهائي ڪري ان جي در کي ڪٽڻ لڳا آهن پر هن گهر ۾ ان ۾ مراد ۽ ان جو ڪو به ڀاء انهن کي ڪونه ملندو ۽ هو واپس ويهي ويندا ۽ ٻئي پاسي هنن جي ڳولا ڪندا پر هن ٽين قسط ۾ به مراد وارا هنن کي ڪونه لڀي سگهندا ۽ هي اڳتي هلي ۽ ٻئي ته وڏيرو وري پريشان آ ته مان هن کان واعدو ڪري ويٺو آهيان قرآن ڀلي هتي سائين تي هٿ رکيو آهي ته مان توهان جي ڌيء کان شادي ڪندس پر هاڻي هو پريشان ٿي ويو آهي ته هيء ڌيء ڇوڪري ته مٽ آهي هاڻي ڇا هن کان شادي ڪندو ته ويڊيو هتي ختم ڪندا.